حمد اور نعت نا جڑا مضمون ہونا، یہ بڑا سنجیدہ جا مضمون ہونا، تو اور اس نے وچ کئی پہلو نا خیال کرنا پینا اور اپنی اپنی دھار اپر چلنا پینا۔ ہن تھوڑا جا جڑا مضمون اگے اساں نا شروع ہویا، او وسیع مضمون آ۔ اس نے وچ بڑیاں گلاں آئیاں۔ انشاءاللہ العزیز کوشش کرساں کہ جڑا سبجیکٹ کوئی یا گپ شروع کراں، تساں لطف اندوز ہو۔ میں مرحوم جناب مرزا شیر زمان صاحب نے شعر تو شروع کرنا چاہنا ہاں۔ سرکار لکھنے پے اور دو ترے تمثیلاں پیش کرنے پے اس شعر وچ۔ کیڑیاں؟ آ فرمانے پے، اے کردی محفلاں وچوں خراب اکثر، او جیڑی گل اصول نہ توڑدی اے۔ او لگدے دوروں ہی چنگے ہمیش تکیا۔ ہائے دنیا۔ لگدے دوروں وی چنگے ہمیش تکیا، اے دنیا آواز دو ڈھول دی اے۔ تاں ہوندا گھرا نہ پٹ فقیر مرزا، رشتہ دور دا یاری جو کول دی اے۔ میرے بیلیو، رہو چپ خاموش نہیں ہوش مینوں، رہو چپ خاموش نہیں ہوش مینوں، ہویا کر جس وی بھلایا تے جی کیتی۔ آئے سر تے میرے طوفان لکھاں۔ او رکھیا حوصلہ صبر نصیب کیتی۔ او جی روح نوں دتی تکلیف کوئی نہ۔ او چکیا پتھر نال کسے خوشی کیتی۔ او کیتی حق دی گل اے فقیر مرزا، اے جیڑی گل کیتی پوری وی کیتی۔ میرے نال چکیا پتھر نہ کسے نوں شی کیتی۔ تو جناب مرزا عبدالکریم ہمسر صاحب بزرگ شاعر ہوئے، سرکار آخنے، خوشی وچ ہر کوئی ہسنا، لیکن اگر کوئی خوشی وچ روئے تو پھر گل ہے۔ الٹی ہی چال چلتے ہیں دیوانگانِ عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اے انہاں لوکاں دیاں باتاں کہ خوشی وچ رووے کوئی تاں مننا، خوشی وچ رووے کوئی تاں مننا، اندر غمی کوئی رویا تے کی رویا۔ اے چکیا او جو ہو کے جوان چکیا، اے نیواں پیری وچ رویا تے کی رویا۔ گلاں گلاں ساڑے مضمون نا رخ اگے جانے بجائے پچھے دھکا کھانا پیا۔ یہ ریورس ہونے جانا۔ پتہ نہیں گیئر کوڑا پٹھا لگنا پیا یا کیا وجہ ہے۔ اساں یہ چاہنے ہاں کہ اساں کھلے میدان وچ جائیے پئی۔ کھلے میدان وچ گلاں ہونیاں۔ یہ بات مدلل ہے تے پکی ہے، اس نے شک بھی کوئی نہیں۔ لیکن جڑا بحر آ، وہ تھوڑا جہا وسیع بحر اساں کھولنا چاہنے ہاں، عام فہم بحر جڑا ہے، جس کی آنے پہ۔ کیوں؟ کھیل کر کے دکھلائیے میدان اندر، کھیل کر کے دکھلائیے میدان اندر، وہ ویکھ لیندی کھڈیار دی کھیل دنیا۔ سائیں سرکار نے کہ ہر ایک شعر وچ شعر دا چھٹ ہووے، شعر ایک شامل چار سو نکلے۔ چونکہ مرزا صاحب سرکار نا شعر جڑا رائے صاحب پیش کیتا سی، او اس نے چارے رخ سن۔ تو رائے صاحب جس طرح فرمایا کہ اگلا گیر لانے ہاں، باہر کا چلو۔ سانوں کسے دے گوڑھے پیار وچوں، سانوں کسے دے گوڑھے پیار وچوں مل گیا غم سوغات کہ کی ہویا۔ ایہہ دکھ دی صبح دوپہر وچھوڑیاں دی، ایہہ پہلی جلدی رات کہ کی ہویا۔ ایہہ قسمت یار دتی تے نصیب سونگے، ایہہ ساڑے کئی برات کہ کی ہویا۔ ایہہ ذائقہ موت دا انت جے چکھنا ای، ایہہ رکھیا ای نام حیات کہ کی ہویا۔ میرے بیلیا، یار یار تائیں کسے حال اندر کیا کرنے؟ یار یار تائیں کسے حال اندر سر دے دینے آزمان دے نہیں۔ او مادو ٹیک لیندے متھا جس ہوئے جاری، او سر ہوئے عمر ساری پہنچان دے نہیں۔ او منہ بول دے نہیں، راز کھول دے نہیں، او در در اتے کدی جان دے نہیں۔ او وصلہ انہاں نوں آوندا ای نصیباں دی، او جائی جائی جیڑے دھکے کھاندے نہیں۔ ایہہ نال کنکراں دا من بھرپور کیتا، ایہہ بیش قیمت جواہر نوں چھوڑ دتا۔ ایہہ اکو نال سی لائی پریت پکی، ایہہ در در دی جاونا چھوڑ دتا۔ ایہہ کدھر گیا ایہہ آدمی، ایہہ جس نوں غفلت دے نشے وچ توڑ دتا۔ ایہہ اضطراب دی وجہ نوالیو، ایہہ رب نال اغیار خود جوڑ دتا۔ چلو۔ مرزا شیر زمان صاحب فرمانے پے، اور سرکار نا سادہ جا بول آ، آ فرمانے پے، میرے بیلیا، کر کے قول اقرار مڑ توڑیے نا، کر کے قول اقرار مڑ توڑیے نا، کریے پیار تے پیار کو قائم رہنا۔ او جس نے دل ملائی نال یار پچھے، او اس ماشاءاللہ رحمت سرکار نے۔ سیف الملوک تو علاوہ بہت ساریاں کتاباں، سرکار ایک کتاب ہور وچ چار مصرع لکھنے ہیں۔ جس طرح کہ نال کنکراں دا من بھرپور کیتا، بیش قیمت جواہر نو چھوڑ دتا۔ اے محبت ہے، اے پیار ہے، اے رسم دنیا ہے۔ لیکن کیا ہونا ہے؟ سرکار فرمائے، لائی سی واسطے سکھ پاساں، لائی سی واسطے سکھ پاساں، ہتھوں دونوں جان ونجا دتے۔ اے دل چڑھ گیوں پاویں توں سجنا، اے چلدی ہوئی نے شور مچا دتے۔ اے آپ نال ہوئی سارا جگ جاندی، اے مائی باپ نوں داغ لگا دتے۔ اے سٹے دکھ محمد نہیں جاندے، اے جیڑے آپ سجن جھولی پا دتے۔ میرے بیلیو، پیکیاں نے گھروں بھیجیا سی، او پیکیاں نے گھروں بھیجیا سی، اتھے ساوریاں دی مددگار جوڑی۔ اساں ٹائم ضائع کرن تو بغیر نال سازاں نی سیٹنگ ہے، نال کوشش کرنے ہاں کوئی ذائقہ بنان نی۔ بسم اللہ، بسم اللہ کرو۔ نشۂ خوباں ملیا، گزری مدت نشۂ خوباں ملیا، برگزارِ جگر خزاں آئی۔ شاخ شاخ ہے سوختہ شجرِ جگر، بتِ ظہیر میں پھر نہ جاں آئی۔ دل پریشاں ہوا پشیمانیوں میں، گلشنِ روح میں نہ روح افشاں آئی۔ کوئی حل عرفاں تجویز کرنا، اے یادِ یار لے گہرا امتحاں آئی۔ غنچے پھول کلیاں مرجھا جائیں، جبیں گلشن میں موسم خزاں آئے۔ مشرق مغرب جنوب و شمال میں بھی، کر شاخ ہر شجر ویراں آئے۔ بادل چھائیں ہر سو مصیبتوں کے، جن کے سائے میں سارا جہاں آئے۔ مشعل جلے نہ کوئی عرفاں من میں، جب تلک نظر نہ شاہِ خوباں آئے۔ شکریہ۔ مرزا صاحب نا ایک شعر یاد آیا، سادہ جے لفظاں وچ سرکار فرمانے پئے، بسم اللہ کراں۔ اے دے ہمراز بن۔ کہندے جھاڑو پھیریا عرشِ بریں سادے۔ تو میاں صاحب سرکار اس گل کی بڑیاں سادیاں لفظاں چ اس طرح لکھیا سی کہ باہروں دسن محل کچیلے، اندروں آب حیاتی، اوٹھ دسن دریایاں وانگر، جند ندی وچ نہاتی۔ ہے وکھرا، ہے وکھرا، ہے وکھرا۔ اے ہے اکو فضا وچ پرواز سب دی۔ اے میں شاہین آں، میری اڑان وکھ اے۔ اے میری قیس فریاد نال کی نسبت، اے میرے عشق والی داستان وکھ اے۔ اے رحمت جیڑے محبوب دا میں طالب، اے اوہدی دوواں جہاناں دی شان وکھ اے۔ لا جا۔ جس محبوب نا میں طالب ہاں، اس نی واقعی دوواں جہاناں شان وکھری ہے، اس وچ تے کوئی شک نہیں۔ او ساریاں نا محبوب آ اور ہر دل عزیز، اس تو بغیر تے ایمان بھی بندے نا خارج ہو جاسی۔ مرزا عرشی بن میرے ہمراز کہندے، جھاڑو مار آئے عرشِ بریں سادے۔ او میرے بیلیا، کسے ہور تو کی سوال کرنا ہے؟ کسے ہور تو کی سوال کرنا ہے؟ او اپنے آپ نوں خود جواب دے تو۔ او تیرے وچ خوبی ایسی ہے کوئی، او فوراً اکو جواب شراب دے تو۔ مرزا عرشی بھی بن کے امراض کہیں دے، جھاڑو مار آئے عرش بری سارے۔ کیونکہ وہ عرض پہلے کیتی سی کہ مضمون ہی ایسے ہن، انہاں تے جتنے وضاحت کریے کم ہونی ہے، لیکن چوہدری صاحب نے حکم نے مطابق کہ تھوڑے جے اگلے سلسلے چلو، ہک شعر اس حوالے، تے اس بعد مجازانہ رنگ وچ کھلے جے شعر۔ شعر جناب عبدالغنی شوق صاحب نا۔ سرکار لکھنے، سجنا ہیر پھیر کر کے موذی نفس پالے۔ رائے صاحب، ہیر پھیر کر کے موذی نفس پالے، بدلے پالن دے مارے تے چنگا رہے گا۔ اے بن شداد کے خودی دے بول بولے۔ رکھنا ہی، رکھیا ہی نہ معیار تے کی ہوئے۔ شمع حق دی شوق پتنگ بن کے، جان یار توں واریں تے چنگا رہے گا۔ تو سید گلزار شاہ صاحب فرمانے ہیں کہ موئے، راجہ صاحب، موئے باجھ نہ ملے حیات ابدی، موئے باجھ نہ ملے حیات ابدی، منہ توں قبر باجھوں بازی مکدی نہیں۔